يا علي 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 هيدر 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 مصطفى مصطفى جان رحما تلا کو سلام بزم تلا کو سلام پکھو پرندے دعا گریندے او زن پکھو پرندے دعا گریندے او زن کیوں انہاں نوں گھات گریندے او زن جو وہ بندے نہیں دعا گریندے او زن جڑے درخت لایا اے او گیوں لیندے گیوں کریندے او زن ان گریندے او زن باندے بندے ان بکھو ان جان دے درو دعا گریندے او زن پیا آدھا میں کر کے آؤں پوری دنیا نو تین دی جڑی آن دی پئی منگائی مو کتی وین دن منگائی او کیوں کتی وین دن عوام پٹی دیئے عوام آ دیئے منگائی کتی وین دن کچھ سستی کرے نا اللہ دیندا ہے اللہ دے وے او شوگر گرن منگائی نہیں ہوندی شوگر ہوے منگائی جڑی کیتی ویندا عمران خان عمران خان نو آگے عمران خان پلوتے گڑ دین بھائی تو کیوں منگائی کیتی ویندا ہے کوئی سستی کار جڑے گنجے تماشا جوڑی کھڑے ان انہاں کو کوئی کنا سستی کرن کاشا ہے